السلام علیکم، welcome to the another video. امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو۔ اج نی ویڈیو نا آغاز کرنے آں۔ چھوٹے بھائی رخسار اتھے نلکا لوایا سی فی سبیل اللہ، تے اے جیڑے بکریاں ادھر مال ڈنگر چارنے، انہاں آخیا سی اس جگہ تے لواؤ، تے لوایا سی تے اتھوں ہتھی لا کے نا اتھے سروٹے ویسے کوئی نکے سٹ گیندا۔ اوہی بکریاں آلے آئے نے پانی پلان تے تکیا انہاں ہتھی ہے لتھی، تے اے اتھے فیکٹری تے دے گئے سی، تے ہن آیا میں اے ہتھی لان اتھے۔ سامان آندا ہے نال اس نا واسطے، ہتھی لانے واسطے۔ اے پانی آندا ہے، نلکے پانی وی لا چھڑے ہے۔ اس تو بعد ہتھوڑی وی آ گئی، پلاس، اے بازاروں جا کے نٹ آندے نے سپیشل۔ تے سپانر، اے پانے ہو گئے، چابیاں۔ ہتھی لگ گئی ہے، اج جمعہ وی ہے تے چا کن جمعے نی تیاری کریے۔ اج جمعہ المبارک تے ہن جا رہے ہیں جمعہ پڑھن، ٹائم وی ہو گیا ہے، ٹائم شارٹ ہی ہے۔ صبح تے بڑی گرمی سی تے ہن بارش وی بن آئی ہے، ہو سکنا شام تک بارش ہو جائے۔ بادل چھا گئے نا۔ مغرب نا ہن ٹائم ہونے آلا ہے، بارش تے کوئی نہیں لتھی، تے ہو سکنا ہے رات نوں ہو جائے۔ صبح تے بہت گرمی سی، لیکن اے ہے کہ بارش آئی ہے، لیکن ہوئی نہیں، اس نی وجہ موسم ٹھیک ہو گیا۔ ہن میں چلیاں بازار، تے اے باہر کرانے کھلوتے آں، تے اے زمیناں وی جیڑیاں نے جناب باجرہ کاشت کر چھڑیا نے، اے جتنیاں وی ہیں پٹیاں نے، انہاں چ باجرہ کاشت ہو گیا۔ اوپر جیڑیاں نے او لوکاں کنکاں واسطے رکھیاں نے، انہاں چ نہیں۔ تے مغرب نا ٹائم ہونے آلا، سن سیٹ ہو گیا۔ تے ہن میں اتھوں نکلن لگا گراں۔ ویسے ہن جیڑا نا جولائی اگست وچ بہت زیادہ جیڑا ہونا وٹ ہونا ہے۔ تے او کچھ بندے آخنے نے اس وٹے نی وجہ تو جیڑے نے باجرے زیادہ ہونے نے، انہاں نی پیداوار اچھی ہونی ہے، جتنی بس ہونی ہے اتنے باجرے اچھے ہونے۔ اے وی ہن باجرے رڑھ گئے۔ تے بارشاں وی اس واری ٹھیک ہو رہیاں نے، دو تین دن چھوڑ کے بارش آ جانی ہے، جیسی دو تین دن گرمی پینی ہے وچ پھر بارش ہو جانی ہے۔ اے ہن اتھے قبرستان رکے ہیں، او بھائی قبرستان ہے، اتھے ہن فاتحہ لاں گے۔ تے اے ایک چیز کمیٹی آلیاں نویں اتھے لائی سی، اے اندروں دروازے کی تالا لایا نے۔ اے چیک کرو، اے گول جس طرح پھاٹکاں تے لگے ہونے، اے اصل تاں لایا نے کہ پہلے اے سی، اے وڈے دروازے کھلے ہونے سی، جس نی وجہ تو جیڑے سی نا مال ڈنگر ادھر بڑ جانے سی تے قبرستان وچ نا اے بے حرمتی ہونی سی، تے اس وجہ تو انہاں اے لایا۔ اس وچوں اے سنگل بندہ ہی گزر سکنا وے، اور کوئی بھی جانور نہیں گزر سکنا۔ تے ہن اتھے فاتحہ شریف پڑھاں گے تے اتھے دربار تے حاضری لا کے تے اتھوں نکلاں گے۔ تے بارشاں نی وجہ تو چیک کرو کتنی ہریالی ہو گئی ہے قبرستان وچ، ماشاءاللہ کتنے خوبصورت لگے لگے نے۔ تے پھر اے وچ کچھ جیڑے نے بھنگے وغیرہ نے، اے بوٹی ہے کوئی، اے زیادہ ہو گئے نے۔ تے ویسے تے عاطف جیڑا او لگے ہے، دوسرے اپروں دو قبرستان صاف کر چھوڑے اس۔ تے ادھر ہن انشاءاللہ ایک دو دیہاڑے تک آ جاسی، پراں ایک جیڑا ایک حصہ ہے قبرستان نا، او اس کل پرسوں صاف کر چھوڑیا۔ تے ادھر بھی کل یا پرسوں کم شروع کر چھوڑے گا۔ اے بارشاں نی وجہ تو ایک دم پھر تکو کتنی ہریالی ہو گئی قبرستان وچ۔ تے فاتحہ تے حاضری لا لی اتھے دربار تے، تے ہن اتھوں نکلاں گے۔ مین سڑکے تے آ گئے ہاں، اجے تک بنی کوئی نہیں ہے جناب، اسمبلیاں ٹوٹ گئیاں نے، جس نی وجہ تو اے روڈ اجے تک نہیں بن سکی۔ اے ہن الیکشن ہون گے تے اس تو بعد ہی بنسی ہے۔ چیک کرو سن سیٹ نا ویو درختاں وچ کتنا خوبصورت لگن لگے ہے۔ مغرب نا ٹائم ہونے آلا ہے۔ میرپور آ گیا، میرپور کم سی تے چلیا منگلا ڈیم تے، تے جا کے تساں کی ڈیمے وچ پانی نی صورتحال چیک کرانے آں کہ پانی بارشاں نی وجہ تو کتنا کی ہو گیا۔ تے ہن اتھے رکے آں۔ ابھی یہ ادھر آئے ہوں جی بھائی سلطان کی شاپ پہ، بہت مشہور کلفی ہے، تو ابھی چیک کریں گے۔ اور بھائی سلطان ٹھیک ہو؟ صحیح سے ٹھیک ہے۔ یہ جناب بڑی مشہور کلفی ادھر میرپور۔ کیا بات ہے، یہ چیک کرو، چاکلیٹ وغیرہ ڈال کے دیتے ہیں۔ کیا بات ہے جی، کھوئے والی کلفی۔ بہت ہی اعلیٰ۔ بھائی سلطان، اس میں کیا کیا ڈالتے ہو آپ؟ اس میں کھویا، الائچی، دودھ، چینی، سیدھے سیدھے۔ اچھا۔ دو کلفی۔ اچھا جی، ہن اتھوں نکلنے آں، کلفی کھا لی ہے، تے ہن چلے آں ڈیم ول۔ اے روڈ ادھر نکلے جی سدھی اگے جانی ہے ادھر۔ اے میرپور شہر ٹر جانی ہے روڈ۔ تے ہن اے ڈیم والی سائیڈ تے جا رہے ہیں، جیہڑا نواں پل بنیا ہے، مکمل نہیں ہویا، اس سائیڈ تے جا رہے ہیں۔ اچھا جی، اے جیہڑا نواں منگلا والا پل بنیا سی، اس تے آ گئے آں۔ اے ادھروں اے رستہ بند ہے، چیک کیتے انہاں او مٹی اگے پائی ہے۔ تے اے اپروں پل تو ویو چیک کرو ڈیم نا۔ تے ڈیم وچ پانی کافی زیادہ جیہڑا ہے بھرن گئے ہے۔ تے اجے بھی گنجائش بہت ہے ڈیم وچ، اتنا خطرہ نہیں ہے، اجے برسات شروع نہیں ہوئی۔ تے اے پل اجے مکمل نہیں ہویا، اے اگے جا کے نا او سینٹر وچ، سینٹر وچ اے اجے اس نے کوئی دو جیہڑے نے پلیاں رہنیاں، او نہیں بنی سکیاں کوئی وجہ کی۔ تے اے ہن چلنے آں اگے جا کے تساں چیک کرانا اے کیوں نہیں بنے آ، کس طرح نا۔ تے ڈیم نا پانی چیک کرو، اتھے تک آ گئے آ ادھروں۔ اے بھی چیک کرو کتنے اگے آ گئے آں۔ ادھروں آیا، اے میرپور ہے سامنے، اے سارا میرپور شہر ہے۔ اے اس سائیڈ تے چیک کرو، مجھاں تھلے آئیاں۔ تے چیک کرو کتنی اونچائی تے بنایا گیا پل، کیونکہ ڈیم نا پانی بہت زیادہ ہونا ہے۔ تے مزید ہن اگے چلنے آں، اگے جا کے تساں کی او منظر چیک کرانا۔ اچھا جی، اسی اس پوائنٹ تک پہنچ آئے آں۔ اے اتھے اگے جا کے اینڈ ہو جانا ہے۔ تے پل جیہڑا ہے، اے مکمل نہیں ہویا، اے اک سائیڈ بنی ہے۔ اے ڈیم نے سینٹر وچ اسی اس ٹائم کھلوتے۔ تے ادھر چیک کرو ویو۔ تے اے تھلے ڈیم ہے، فوگ ہے بہت زیادہ، جنہی وجہ تو ادھر پہاڑ نظر نہیں آ رہا۔ اے سارا جیہڑا ہے، اے سامنے اسلام گڑھ، اگے پھر چکسواری۔ تے اجے ڈیم وچ کافی گنجائش ہے۔ اس دفعہ بارشاں جیہڑیاں نے برسات تو پہلے ہی شروع ہو گئیاں نے، برسات لگنے تو پہلے، تے بہت زیادہ پانی ہے، لیکن پھر بھی الحمدللہ اجے بہت گنجائش ہے۔ اے ادھر ہے نا ویو چیک کرو، اے اس سائیڈ تے۔ تے ہن چلنے آں اس سائیڈ تے سامنے، تساں چیک کرانے اگے جا کے۔ اے میرپور سائیڈ تو آئے آں تے جناب اتھے اینڈ ہو گیا۔ اتھوں چیک کرو میرپور کیسا نظر آ رہا، سارا جیہڑا نا اے میرپور شہر ہے۔ تے اے جناب اے کسے وجہ تو اے پتہ نہیں کیوں نہیں بن رہا، لیکن زیادہ تر جیہڑے اتھے نے بندے اے دسنے کہ اے جیہڑا اک آخری کالم رہ گیا نا، انہاں دوواں نے سینٹر جیہڑا کالم بننا ہے، او بنانے نوں تھلے ہی چلا جانا ہے کہ اتھے دل دل ہے۔ واللہ اعلم کے سچائی ہے، کیوں نہیں بن رہا۔ تے باقی اے تسی ویو چیک کرو۔ بہت اچا بنایا نے۔ چیک کرو کتنی ہائٹ تے بنایا نے۔ ہن اسی اتھوں نکلاں۔ تے ہن چلنے آں ڈیم نے تھلے، ڈیم نے اندروں جا کے ویو چیک کرانے آں۔ تے ہن پل تو لہے آں، اے اپر پل ہے، تے ہن اے تھلے چلنے آں ڈیم نے اندر۔ اے تھلے ٹر جانا راستہ کچا۔ موٹر سائیکل اجے بھی جیہڑے نے اتھوں جانے نے پار، اگوں کشتیاں نے ذریعے او ڈیم پار کرنے نے تے اپنا اسلام گڑھ ٹر جانے نے۔ تے ہن اگے تساں کی بھی اگے ڈیم نے تھلے جا کے ویو چیک کرانے آں، پانی نی کے صورت حال ہے۔ اے ہن اسی ڈیم وچ آ گئے آں۔ پانی اتھا تک آنا وا ڈیم نا، جس ٹائم اے فل ہونا ہے۔ اے پچھلیاں ویڈیو جیہڑیاں میریاں دیکھیاں ہونگیاں نے، گئے ساں جس دن راولا کوٹ ہے، واپسی تے اسی اسے راہ آئے ساں۔ تے کیونکہ او اتھوں ویڈیو نہیں سی بنائی، نہیرا پے گیا سی۔ اس ٹائم اے پانی کوئی نہیں سی۔ اے جیہڑا پانی ہے نا، اے ہن آہستہ آہستہ پانی جیہڑا ہے بھرن لگ پیا ڈیم وچ۔ اے ہن جیہڑے جا رہے موٹر سائیکل اسلام گڑھ جان گے، اگے کشتیاں اس تو پار ہونے نے۔ اے سارا ڈیم نا ایریا ہے، جس ٹائم فل ہونا ہے پانی جناب اتھے تک آمنے اپرے تک۔ تے اگے ویڈیو جیہڑے دسیا تساں کی اسی اس پلے تو گئے ساں، اے سارا جناب، اے پلے نے اپروں ہو کے آئے آں۔ تے ویڈیو دسیا سی، او اتھوں مکمل نہیں سی ہویا، او سامنے چیک کرو۔ اے ہن اسی تھلے آ گئے آں ڈیم وچ۔ تے مزید اگے جا کے تساں کی چیک کرانے آں ویو۔ تے بندے ادھر آئے نے کچھ پھرن ٹرن سیر واسطے۔ تے اس سائیڈ تے وی اسی او تھلے جانے آں، جا کے ادھروں ویو چیک کرانا۔ تے جس ٹائم فل ہونا ڈیم، اے نال قبراں، اے وی اکثر ڈب جانیاں نے۔ جدوں پانی اے فل ہونا نا اس ٹائم وچ، اے قبراں ڈب جانیاں برسات وچ جا کے نا۔ تے اجے تک کافی گنجائش ہے ڈیم وچ، ودھنا ہی ہے پیا، تے دن بدن پانی جیڑا ہے ودھ رہیا، لیکن اجے کافی گنجائش ہے۔ اے سارا ایریا جیڑا اجے خالی ہے، اتھے تک پانی آنا ہے۔ اے چیک کرو اس سائیڈ تے مجھاں نہا لگیاں ڈیم وچ۔ اے ہن بالکل جتھے پانی ہے، جتھے تک، اتھے تک آ گیا ڈیم۔ تے اے نکے نکے ادھر مچھلیاں لپڑا لگے نے۔ میں تھلے آ گیا بالکل اے ڈیم وچ۔ تے پانی نی سطح آہستہ آہستہ ودھ لگی ہے۔ تے اے اس دفعہ بارشاں جیڑیاں نے موسم تو پہلے سٹارٹ ہو گئیاں نے، نہیں تے اے پانی اگے جیڑا اس ٹبے تو اپر ہونا سی۔ اگے اس موسم وچ پانی جیڑا اے سامنا جیڑا چھوٹا جا اے جزیرہ نظر آ رہیا، اس تو اپر ہونا سی۔ تے اے بارشاں زیادہ ہونے نی وجہ تو آہستہ آہستہ ودھنا پیا پانی، تے اجے بہت گنجائش ہے۔ تے ہن واپس گراں نکل لے آں۔ تے امید کرنا تساں کی یہ ویڈیو پسند آئی ہوسی۔ تے اگر ویڈیو پسند آئی ہے تے چینل کی سبسکرائب کرو، ویڈیو کی لائک کرو تے اپنے دوستاں نال بھی شیئر کرو۔ تے اج نی ویڈیو نا اتھے اختتام کرنے آں، ملنے آں نیکسٹ ویڈیو چ۔ اللہ حافظ۔